پریزیڈنٹ احمد رعوف بٹ، فہد رعوف بٹ، چیئرمین کلب ایڈوکیٹ ملک عثمان غنی بٹو، جنرل سیکرٹری اختر عباس، منتظم اعلیٰ سید جلال حیدر شاہ، ٹیم کیپٹن جناب احمد رعوف بٹ، سیالکوٹ گھوڑا بادل، سید جلال حیدر شاہ جھنگ، گھوڑا فیمس بوائے، فیمس بوائے پہلا جوڑا آیا جی، زیرو زیرو مار احسن علی خان لک جونگے لک ضلع چنیوٹ، گھوڑا کینگا سیالکوٹ، رائے منور عباس کھرل مکوانا فیصل آباد، گھوڑا فخر سیالکوٹ، بھائی یہ میڈیا کوریج والے یار کسی سائڈ پہ ہو تو سارے گراؤنڈ ہی بکھر گئے ہو، نظام صحیح رکھو، باقاعدہ فالتو آدمی پیچھے بھیجو، جوڑا ہے جی شاباش، چار چار نمبر، بھروانا ہارس مین شپ کلب آف سلطان پور بھروانا ضلع جنگ کلب نمبر 40 مار محمد زمان خان بھروانا مرحوم سلطان پور جنگ، سرپرست الحاجی مار گلزار حسین بھروانا سلطان پور جنگ، پریزیڈنٹ مار امان اللہ خان بھروانا ایڈوکیٹ ہائی کورٹ، مار شہزاد حسن بھروانا، مار سجاد حسین بھروانا، چودھری ٹیپو آف چنڈالا انہوں کے نام سے ٹیم، استاد اللہ دتا سلطان پور فروانا، بامرا مار سکلین آباد چچکانا کوڑیاں والا جنگ، پہلا جوڑا جی، ہلو بھائی جان سامنے والے سکرین تو پاسے ہو جاؤ، سکرین کلیئر کرو، استاد اللہ دتا سلطان پور فروانا جنگ، مار سکلین آباد چچکانا کوڑیاں والا جنگ، ویری گڈ زبردست ہے جی، مار نواب خان بھوجوانا ٹھول والا چنیوٹ، مار سجاد حسین فروانا سلطان پور جنگ جی، پیئر نمبر 2 جی، مار نواب خان بھوجوانا ڈھول والا چنیوٹ، مار سجاد حسین بھروانا سلطان پور جنگ، جی کلب نمبر 40 انہوں تو بعد کلب نمبر 41 الاعتزاز محمدی حیدریہ کلب، ماشاءاللہ مصطفیٰ آباد تحصیل دیپال پور ضلع اکاڑا، سید طیب حسن شاہ بخاری جی مصطفیٰ آباد، ماشاءاللہ اللہ حامی ناصر، مار نواب خان بھوجوانا، مار سجاد حسین فروانا، وہ جناب آمن دے ہو لاہور آئے ہو، آمن دے ہو لاہور آئے ہو، چار چار کال آئے تو نیز آبادی کوئی نہیں جی، پہلی دو ہی کال تے دوڑنا ضروری، پیچھو اوگیاں لے ہیں ٹھیک ہے، اپنا فیصلہ خود ہی کر گیا جی، الاعتزاز محمدی حیدریہ سادات کلب، مصطفیٰ آباد تحصیل دیپال پور ضلع اکاڑا، سید اقبال حسن شاہ صاحب، مصطفیٰ آباد ضلع اکاڑا، پیر سے نوکر آباد شاہ قادمی، ماشاءاللہ گوجرانوالا ضلع بہاڑی، سید بلال حسن شاہ مصطفیٰ آباد اکاڑا، سید طیب حسن شاہ بخاری، ماشاءاللہ انہوں کا کلب سواران سرکار دو عالم جان دو عالم سردار الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، سید طیب حسن شاہ بخاری، مصطفیٰ آباد گھوڑا حیدر کرم، مار امداد حسین جج فیصل آباد گھوڑا سردار، جناب
جناب سید طیب حسن شاہ بخاری مصطفیٰ آباد تحصیل دیپار پول گھوڑا حیدر کرم مار امداد حسین جج فیصل آباد گھوڑا سردار آ گئے جی. چار چار نمبر جناب ینگ رائڈر چودھری عبد الرحمان رانجا ماشاءاللہ رتوال حاجی چوری مناظر علی رانجا صاحب دے نور چشم اپنے کلب دی لسٹ وٹو صاحب دا اچھا جشن تے مبارک ایک ہزار روپے حوصلہ افزائی چوری محمد وارث علی لالا زار لیا خان محمد پرویز خان بھٹا جی گھوڑا فخر نیلی اور گھوڑا منٹھار خان پرویز خان بھٹا جی گھوڑا منٹھار چوری وارث علی لالا زار لیا گھوڑا فخر نیلی فخر نیلی ٹھیک ہے جی. نوکر آباد غازی ٹین پیکنگ کلب آف پاکستان کلب نمبر 42 سید نوکر آباد شاہ کاظمی المشدی چوری غلام رسول میلو گجر بانی کلب پریزیڈنٹ چوری عمران نبی میلو گجر ایڈوکیٹ وائس پریزیڈنٹ سید طیب حسن شاہ بخاری سید علی ایمان کاظمی سید امیر عباس کاظمی سید راغب عباس کاظمی الحاج میاں محمد انور گجر چک 444 گابے سمندری انٹرنیشنل جائی نظبادی منتظم اعلیٰ کلب ٹیم کیپٹن سید نوکر عباس کاظمی چک نمبر 23 گجرا والا گھوڑا غلام مصطفیٰ سید راغب عباس کاظمی گھوڑا عطا مصطفیٰ راجہ عاطف ظہور صاحب ذرا سٹائل تے توجہ جی ویل ڈن انداز اپنا اپنا حیدر بہت خوب جی بہت خوب زندہ باد سید امیر عباس کاظمی گھوڑا رضا مصطفیٰ چوری اجاز رسول گجر مٹھالی شریف ضلع سائیوال گھوڑا صدا مصطفیٰ ملک عثمان غنی بٹو ایڈوکیٹ ماشاءاللہ آپ نے بٹو کلب دی لسٹ بمائے 2000 روپیہ حوصلہ افزائی چار چار نمبر ویری گڈ بہت خوب کلب مکمل جی. میروی نصیروی میاں حسن احمد خان ملک اوٹو ٹین پیکنگ کلب آف پاکستان حاجی میاں نظر فرید احمد خان ملک اوٹو بانی کلب سرپرست اعلی چوری البخش گوندل کوٹ غازی ضلع حفظ آباد پریزیڈنٹ حاجی میاں خالد مختار احمد خان ملک اوٹو ضلع پاک پتن وائس پریزیڈنٹ چوری حق نواز رجوکا مرحوم سیکٹری کلب ملک فدا افضل کلس ایڈوکیٹ ہائی کورٹ جنرل سیکرٹری چوری شہزاد مرتضی باجوا پہاڑنگ فیصل آباد شکریہ جناب الحاج میاں محمد انور گجر چک 444 گابے سمندری فیصل آباد ماشاءاللہ پیر صاحب دی کامیابی اپنے بھتیجے گجر صاحب دی کامیابی تے 500 روپیہ حوصلہ افزائی جی حاجی میاں خالد مختار احمد خان ملک اوٹو گھوڑا گولڈن برڈ رائے آفتاب احمد خان خیالی کا پپو خیالی کا گھوڑا فخر محمد سید کمیل حسن شاہ صاحب ماشاءاللہ سید طیب حسن شاہ صاحب کی کامیابی مبارکباد 1000 روپیہ حوصلہ افزائی جی حاجی میاں خالد مختار احمد خان ملک اوٹو گھوڑا گولڈن برڈ چار چار نمبر ملک فدا افضل بٹو ایڈوکیٹ ہائی کورٹ گھوڑا سلطان چوہدری شہزاد مرتضی باجوا پہاڑنگ فیصل آباد گھوڑا نرالا ملک فدا افضل کلس ایڈوکیٹ ہائی کورٹ
رئی صاحب قصور. بھائی اے سامنے علی سکرین کلیئر کرو سکرین. چوری غلام رسول گجر صاحب بیٹھو جناب, سکرین کلیئر. چار چار, ویری گڈ. جی کلب نمبر 42 بی بٹو ٹینٹ پیکنگ کلب آف پاکستان, فیروز بٹواں ضلع شیخوپورہ, بیاد حاجی چوری محمد ارشاد گجر مرحوم ٹھوک گجراں, سرپرست اعلی جناب ملک احمد یار بٹو, ملک عبداللہ یونس بٹو, وائس پریزیڈنٹ ملک عثمان غنی بٹو ایڈوکیٹ, چیئرمین خان علی قمر خان بلوچ, ماشاءاللہ وائس پریزیڈنٹ چوری حسن محمود رندوانا مٹھل اکثر گودا. چوری غلام رسول گجر صاحب ماشاءاللہ مٹھالی شریف ضلع ساہیوال, اپنے کلب دی کامیابی, اپنے بیٹے دی کامیابی, پیر صاحب دی کامیابی. جی 500 روپیہ اس لب دائی. بھائی سانو آرڈر ملیا 42 نمبر تے بٹو کلب دوڑنا ہے, اناؤنسمنٹ جاری ہے. چوری حسن محمود رندوانا ملک طالب حسین بٹو, کوئی رپورٹ بھیجو جی. پلیز ہری اپ, پلیز ہری اپ, پلیز. پہنچ گئی ٹیم, پہنچ گئی. چیف ارگنائزر جناب محمد طاہر یونس بٹو ایڈوکیٹ بٹو, ڈائریکٹر ڈی جی پی ایچ اے. ماشاءاللہ انہاں دا کلب ہے. پہلے سوار بٹو صاحب خود دوڑ رہے جی. آ گئے جناب, آ گئے ٹیم, آ گئی. ملک محمد طاہر بٹو ڈی جی پی ایچ اے گھوڑا فرم بامرا, چوری حسن محمود رندوانا مٹھل اکثر گودا گھوڑا فخرے بٹواں. محمد طاہر یونس بٹو ڈی جی پی ایچ اے چیف ارگنائزر میلہ گھوڑا فرم, چوری حسن محمود رندوانا مٹھل اکثر گودا. آ گئے جی ماشاءاللہ بٹو صاحب ماشاءاللہ. مس گئے دوسرے دے چار نمبر جی. ملک طالب حسین بٹو تاندلے والا فیصل آباد, چوری کامران علی رجوکا جوڑا نمبر 2, جناب میاں عامر منور صاحب ورلڈ چیمپئن 83 ٹائم, ویلکم جناب. ملک طالب حسین بٹو جی, ملک طالب حسین بٹو صاحب دا پیئر چوری کامران علی رجوکا. گھوڑا نو ٹینشن, ملک طالب حسین بٹو گھوڑا نو ٹینشن, چوری کامران علی رجوکا. جی لاسٹ کال, سٹاپ واچ موجود,
اچھا بٹو صاحب دے چار نمبر رجوکا صاحب مس گئے جی ٹیم کیپٹن جناب ملک عثمان خانی بٹو ایڈوکیٹ ہائی کورٹ گھوڑا وائٹ روز بہمرہ مار عمران حیدر پرمانا ادھے رکھے نے رجبانا مار عمران حیدر پرمانا ٹائم از ویری شارٹ اچھا عمران پربانے دے چار نمبر السلام علیکم جناب میاں غزن فرق کرم گجر سر خوش آمدید چیف ایگزیکٹو ممبر ای ایف پی میاں صاحب خوش آمدید مار ظفر اقبال پرمانا ملک طاہر کھوکھر مار ظفر اقبال پرمانا ملک طاہر کھوکھر جی دوڑو جی مار ظفر اقبال پرمانا چار چار یہ پگڑی کوئی نہیں یا کدائی سٹ آیا ہے پیچھے ڈگی ورنہ دو نمبر وائنس حافظ ملک احمد یار بٹو ٹیم کیپٹن رائے محمد انور خان کھرل مکوانا فیصل آباد حافظ ملک احمد یار بٹو ٹیم کیپٹن بامرہ رائے محمد انور خان کھرل فیصل آباد جوڑا ہے جی ویل ڈن حافظ ہے ویل ڈن ماشاء اللہ بہت خوب نمبر پڑھ سکتے ہو کہ نام لکھا ہے رائے عثمان خان کھرل رائے اظہار خان کھرل کھرل پیئر جوڑا آیا جی چار چار نمبر میں شامی ریکارڈ چیک کرے ساں سراجی قطبی والے بڑے عجیب عجیب نام لکھے ہیں پھر گلا ہوندا اناؤنسر تے محمدی ایدریا چناب پرنٹ سٹینڈ پیکنگ کلب آف پاکستان جناب الحاج چوری ریاست علی گجر مرحوم پیرو شاہ ضلع گجرات چوری لیاقت علی گجر سانتل سرکیاں ایم ڈی المیران بلڈر بیریا ٹاؤن اسلام آباد مار نور سمند پروانا نمبردار قلعہ والا فیصل آباد پریزیڈنٹ چوری ماجد علی گجر سانتل سرخیاں ایم ڈی المیران بلڈر بیریا ٹاؤن اسلام آباد مار احمد یار خان پروانا مرحوم دے نام تے ٹیم چوری ماجد علی گجر سانتل سرخیاں گھوڑا پرنس چوری اجمل شریف چاڑ آف چاڑا والا حال یو کے گھوڑا ساحل جی فرسٹ پیئر جناب چوری ماجد علی گجر کھوڑا پرنس چوری اجمل شریف چاڑ آف چاڑا والا حال یو کے چار چار ویری گڈ پیئر نمبر دو جناب چوری محمد نوید مہر چک محمد گھوڑا ساغر چوری شہراز تنویر گجر ڈومیان گھوڑا وریام
سردار مار علی یار خان پربانا گھوڑا والی نجف محمد سعید آپ کے لیے والا گھوڑا رکھ سے بسمل جی ٹیم نمبر پیئر نمبر چار جی مار علی یار خان پربانا قلعہ والا فیصل آباد ملک محمد اقبال بٹو صاحب ماشاءاللہ اپنے بٹو کلب دے اچھے دوڑن تے شاندار کامیابی تے جی مبلک 1000 روپیہ حوصلہ افزائی ملک محمد اقبال بٹو انسپیکٹر صاحب شکری ایچ آر چار نمبر جی خان کمل خان بلوچ ماشاءاللہ اپنے بٹو کلب دی کامیابی خان علی کمر خان بلوچ اپنے بٹو کلب دی کامیابی تے 1000 روپیہ حوصلہ افزائی ملک علی حسن بٹو مار مولا بخش پرمانا گھوڑا محبوب مرتضی گھوڑا خوش بخت سلطان خوش بخت سلطان دے خلاف سٹے لینا پوسی چار چار نمبر محمدی ایدریہ شان غوث اعظم گیلانی ٹین پیکنگ کلب آف پاکستان کلب نمبر 45 سید امیر عالم شاہ گیلانی سادات کلونی چنگی سیدان اسلام آباد سید واجد شاہ گیلانی ایڈیشنل ایڈوکیٹ جنرل پنجاب سردار ظہیر الدین بابر سکھوال ماشاءاللہ چوری عمیر ظفر للہ پیر سید عدنان علی شاہ گیلانی کھوڑا غلام پائتن جناب سردار یاسر علی خان نکودر گھوڑا عطا پائتن سید عدنان علی گیلانی چار سردار یاسر علی خان چار ملک وقاص محمود اوان گھوڑا دعائے پائنتن ملک محمد امیر اوان فتح جنگ اٹک گھوڑا نگاہ پائنتن چار امیر امان گلی جاگیر فتح جنگ اٹیک کامیاب جی کلب نمبر 47 با وفا ٹینٹ پیکنگ کلب لاہور زیر سایہ شیخ سید عبد القادر گیلانی غوث اعظم بغداد شریف سید عطا محی الدین گیلانی لاہور خان واصف علی خان پاتوانا سیال بیلا پاتوانا چھنگ سید محمود علی شاہ گیلانی لاہور طلحہ طاہر چٹھا لاہور سید منیب الحسن گیلانی لاہور جناب چوری عمیر ظفر للہ ماشاءاللہ گیلانی صاحب دے کلب دی کامیابی گیلانی صاحب دے اچھے دوڑن تے مبلک 1000 روپیہ حوصلہ افزائی سید عطا محی الدین گیلانی لاہور گھوڑا دلدار سید محمود الحسن گیلانی چار چار نمبر مار عمر دراز المر راجو پروانا گھوڑا دلاور چوری وسیم آباد گجر راما گجر خان گھوڑا دل راج کلب نمبر 48 پاکستان رینجر پنجاب ٹینٹ پیکنگ کلب آف پاکستان یہ راجو دوے دے چار نمبر جی پاکستان رینجر پنجاب ٹینٹ پیکنگ کلب آف پاکستان ڈائریکٹر جنرل پاکستان رینجر
میجر جنرل محمد قذافی چیئرمین ای ایف پی، پریزیڈنٹ بریگیڈیئر راجہ اشفاق احمد، سیکٹر کمانڈر ستلوج رینجر، وائس چیئرمین ای ایف پی، سیکٹری کلب میجر آتے وقاص، جنرل سٹاف آفیسر ستلوج رینجر لاہور۔ جی ٹیم حاضر ہے جی۔ منتظم الگ کیپٹن وسیم ستریم ستلوج رینجر لاہور، آرگنائزر کلب انسپیکٹر ملک سلیم الرحمان تھیم ستلوج رینجر لاہور۔ بھائی ساوے والا گھوڑا ایک سائڈ تے کرو، ساوا گھوڑا یار لاہور آئے ہو، ڈسپلن ہے بھائی۔ یہ کلین، ہلو بھائی سکرین تو پیچھے ہٹ جاؤ، سکرین تواڈے پیچھے لگی۔ ہلو ہلو یار درمیان جگہ تھوڑی ہے، اے دو پیچھے پردے چ ہو گئے نہیں، اور پردہ کرو۔ 48 ملک سلیم الرحمان تھیم گھوڑا فخر ستلوج، سب انسپیکٹر رحمت نادر خان گھوڑا سلطان۔ آیا جی پہلا جوڑا آیا جی، دوسرے دے چار، نائک محمد نواز بھٹی گھوڑا ستلوج، سپاہی نعیم اللہ خان گھوڑا یلدرم۔ وارننگ لکھ لئی ڈبلیو ایس ڈبلیو، دوسرے دے چار نمبر، سب انسپیکٹر چوری راشد علی بڑیج گھوڑا ساجن، لائس نیک ملک وحید اختر امان گھوڑا ساکی۔ گوڑ پیار پہلے دے چار، جناب ملک الحاج ملک سرفراز خان سابق ناظم پکی شاہ مردان، چوری خالد محمود گجر لاہور۔ جی لسٹ بمائے 1000 روپیہ حوصلہ افزائی۔ لاس نائک سیف اللہ گھوڑا کنگ، سپاہی سلیمان خان چتڑ گھوڑا دلبر۔ یہ پپی دوے نمبر تے دوڑ رہی ہے، پپی دے دو نمبر، بقایا چار نمبر جی۔ آل سلطانیہ ٹین پیکنگ کلب آف پاکستان ضلع گجرات، سرپرست والا صاحبزادہ ندیم سلطان ایڈوکیٹ ہائی کورٹ آف سومیلا شریف ضلع گجرات، بانی کلب چوری اشفاق احمد نواد گجر سومیلا شریف ضلع گجرات، پریزیڈنٹ کلب چوری عبد المالک گجر سمیلا، وائس چیئرمین چوری اسد آباد جنڈ شریف۔ جی سواران جناب چوری عبد المالک گجر، حاجی چوری سجاد احمد سلطان، ٹیم کیپٹن چوری عبد المالک گجر سمیلا کھوڑا دیساں دا راجا، قاضی قمر عباس گجر نور جمال کھوڑا زیور۔ جوڑا آیا گھوڑا دیسا دا راجا کھوڑا سیور، چار چار، راجا بنارس نور جمال کھوڑا پخراج، چوری عامر اشرف گجر ٹھولیان شریف گھوڑا چن ماہی، الحرم کلب ریڈی، الحرم کلب مراتب علی گیلانی کلب، دوسرے دے چار پہلے دا زیرو۔ جی کلب نمبر 50 جی، چوری بشیر احمد تارا ٹی ایم او فالیا، یا صاحب الزمان ادرکنی
سیر سر پرستی چوری حسنین بشیر تارڑ پنڈی کالو شکریہ جناب سردار عبد الرحیم خان ریاضی صاحب ینگ رائڈر بیسٹ رائڈر خصوصی یامن ماشاءاللہ بٹو صاحب دے اچھے انتظامات تے بہت بہت مبارکباد تمام مہمان دی آمن جی مبلک 5000 روپیہ حوصلہ افزائی ملک عثمان خانی بٹو صاحب دے مہمان جناب چوہری اشفاق احمد نواز مراڑیا سمیلا شریف چوہری عبد المالک اجر صاحب دے کام ماشاءاللہ کامیابی تے 1000 روپیہ حوصلہ افزائی جناب چوہری ذریعہ بشیر تارڑ پنڈی کالو گھوڑا دعائے علی بابا سید اسد عباس نقوی سو وال سیداں گھوڑا ڈگائے علی چوری زریا بشیر تارڑ پنڈی کالو بیسٹ ہے زبردست ہے بابا اسد عباس نقوی 4-4 نمبر ملتان ہارس مینشپ کلب آف پاکستان جناب مار مراد عباس چامن ماشاءاللہ اپنے کلب دی لسٹ بما 1000 روپیہ حوصلہ افزائی رائے بلال جوید خان خیالی کا گھوڑا حب علی چوری دانش بشیر گوندل چک میرک گھوڑا وفائے علی آل حرم کلب دوسرے دے چار جی کلب نمبر 51 چار باغ ٹینٹ پیکنگ کلب سوابی سواران ملک جہان خان ملک جیمن خان چمڑ دلے والی ضلع بکر خان قاسم احمد خان چار باغ سوابی ملک جاوید پڑیار پھلوال جی سلیمان کمڑیال تراوے سوار دوڑتے ہیں اودے سواران پہلا ہوئے جناب ملک جیمن یاد چھمڑ دلے والا ضلع بکر خان قاسم احمد خان ملک جاوید پڑھیار جی چھمڑ ویل ڈن چھمڑ صاحب بہت خوب پہلا جوڑا کامیاب ملک جاوید پڑھیار بامرا ملک سلیمان کمڑیال ینگ رائڈر جوڑا آیا جی ینگ رائڈر بہت ہو ویل ڈن بھائی ویل ڈن سلیمان کمڑیال جی کلب نمبر 52 مراتب علی گیلانی ٹینٹ پیکنگ کلب آف پاکستان سید حسن محمود گیلانی آستان عالیہ غوثیہ قادریہ شیخو شریف پریدی ڈین ملک تنویر اقبال کوہاوڑ کوہاوڑ کلان صلہ بکر خان علی رضا خان مردانہ مار واجد علی ترہانا رانا سرفراز خان نون جی مار صدی احمد مول اس کلب دا پہلا پیئر سید حسن محمود گیلانی شیخو شریف ضلع اکاڑا کھوڑا ساکب مار واجد علی ترہانا جلی ترہانا کھوڑا سجر فل سید حسن محمود گیلانی شیخو شریف ضلع اکاڑا کھوڑا ساکیب مار واجد علی ترہانا جلی ترہانا فیصل آباد گھوڑا سجر پھل ماشاءاللہ پیر سائیں بسم اللہ دوسرے دے چار نمبر رانا سرفراز خان نون چک 78D ضلع پاک پتن بہمرا مار صدی احمد محل محبت کے تاندلے والا فیصل آباد گھوڑا عطائے میرا اور گھوڑا سجل
سرفراز خانون مار صدی احمد محل پہلے دے چار سید محمد میمون گیلانی گھوڑا شاہین رائے ساجد علی پیروکا گھوڑا عطا گیلانی سید محمد محمود گیلانی رائے ساجد علی پیروکا چار چار نمبر خواجہ غلام مین الدین صاحب دربار مانی شریف ضلع چنگ سرپرست اعلی کلب جی بٹو صاحب کے اچھے جشن تے 1000 روپیہ حوصلہ افزائی رائے مزل اقبال پروکا سردار مار کاش مخدود فتیانہ الحاج میاں محمد انور گجر چک 444 گابے سمندری سید محمد محمود گیلانی صاحب دی کامیابی 500 روپے انعام اے چار چار نمبر جی کلام مکمل حسینیہ غوثیہ میریا تاجدار گولڈا ٹینٹ پیکنگ کلب آف پاکستان بانی کلب چوری رشید احمد بڑیچ مرحوم سرپرست اعلی چوری مزمل رشید بڑیچ آپ شہیدان والی منڈی بول دین جناب ملک تنویر اقبال کوہاوڑ آپ کوہاوڑ کلان سیلا بکھر چوری ذوالفقار علی باگڑی صاحب دی کامیابی تے 1000 روپیہ حوصلہ افزائی پریزیڈنٹ کلب الحاج قیصر محمود اوان آف گوڑا شریف ضلع اسلام آباد سید محمد علی شاہ بخاری مالپور اسلام آباد ایڈوکیٹ سپریم کورٹ آف پاکستان ڈاکٹر سید توقیر حسین شاہ ماشاءاللہ ایکس پرنسپل سیکرٹری پرائم منسٹر آف پاکستان الحاج قیصر محمود آف گوڑا تحصیلدار اسلام آباد گھوڑا لاڈلا مار ریاض احمد پربانہ قلعے والا فیصل آباد گھوڑا شان گولڈا جناب عثمان غنی بٹو صاحب ذرا تشریف لے جی عثمان غنی بٹو صاحب ماشاءاللہ الحاج قیصر محمود زندہ باد ویری گڈ مار تیمور احمد یار خان فتیانہ گھوڑا فخر گولڑا مار امیر علی پربانہ قلعے والا گھوڑا معصوم شہزادہ چار چار نمبر کلام مکمل جی
شاہ مردان نیز آباد کلب آف چکوال، بانی کلب سید فرت آباد شاہ مرحوم، زیر نگرانی محسن آباد سی او بخش انٹرنیشنل اسلام آباد، بانی کلب زوار چوری طاہر آباد صاحب چکوال، ڈی ایس پی ٹریفک اٹک، چیئرمین ملک تصور آباد تھوار بادر، ایم ڈی پاکستان کرنسی ایکسچینج، پریزیڈنٹ چوری منصور حسنین کہوٹ، نائب صدر چوری جاز حسین سانگ کلاں چکوال، سواران جناب راجہ جہاں سیب سرفراز آف چکوال، زوار چوری طاہر آباد صاحب چکوال، گھوڑا نالین اشل راجہ لدتہ خان نڈالی گجر خان، گھوڑا گدہ شاہ زین ملک اختر عباس واک ورا، دریا خان سلہ بکر، الحاج کیسر محمود صاحب دی کامیابی 1000 پیو سردائی، ویری گڈ زوار صاحب دا پیر کامیاب، چوری تقی عباس چکوال گھوڑا نالین سجل، چوری عبداللہ الطاف آف ہستال سلہ چکوال گھوڑا عطا شاہ زین، پیئر نمبر دو جی زوار چوری تقی عباس آف چکوال گھوڑا نالین سجل، چوری عبداللہ الطاف ہستال چکوال گھوڑا عطا شاہ زین، چار چار چوری علی ریاض بھٹی صاحب، ذرا سیوی والے ذرا رابطہ کرو، چوری علی ریاض بھٹی، مار امیر علی پرمانہ کلیاں والا فیصل آباد، حاجی راجہ محمد سرور صاحب یاد کیتا ہے سٹیج تے رابطہ کرو جی، اولڈ ایچی سونین ال اچھا علی تنویر اسلام سیالکوٹ، اولڈ ایچی سونین گھوڑا عقاب، علی بابر الپا ضلع سرگودا، اولڈ ایچی سونین گھوڑا غازی، ہاں جی عمر کمال گلبرگ لاہور، خوش آمدید انتظامیہ اچھے انتظامات 1000 روپیہ حوصلہ افزائی، علی تنویر اسلام اولڈ ایچ سونین کھوڑا عقاب، پہلے دے چار نمبر عمر بابر الپا سرگودا، اولڈ ایچی سونین گھوڑا شاہین، محمد عثمان ضلع میاں والی گھوڑا ہتف، اولڈ ایچی سونین ٹیم سیکنڈ پیئر عمر بابر الپا محمد عثمان ضلع میاں والی، دوسرے دے چار زیلدار رائڈنگ کلب ستوئی والا ضلع فیصل آباد، کلب نمبر 57، ان تو بعد ملتان ہارس رائڈنگ کلب آف پاکستان، 59 نمبر آر رحمان غازی ٹینٹ پیکنگ کلب آف پاکستان جی، کلب نمبر 60 کوئی نہیں ہے سر، کلب نمبر 61 گجل ٹینٹ پیکنگ کلب ہری پور ہدارہ، چوری خادم حسین لاڑا سابق جی ایم باپٹا، زیلدار چوری نذیر احمد دھمرایا، جناب ملک ظہور احمد بٹو چک 614 گاہ بے تاندلیاں والا، زیلدار محمد عثمان علی دھمرایا گھوڑا شاہین سٹار، ایک بوتل چھیاں بندے واسطے
بہت خوب کامیاب. حاجی مار سمر عباس لک گھوڑا دانش ملک صدام حسین بٹو گھوڑا کرما والا جی پیئر نمبر دو جی جوڑا آیا جی محترم جناب رؤف الہی بٹ صاحب ملک طاہر یونس بٹو صاحب دا اچھا جشن بہت بہت مبارکباد ماشاءاللہ مبلک 5000 روپیہ حوصلہ افزائی اور تمام انتظامیہ نو مبارک جی رؤف الہی بٹ صاحب فرام سیالکوٹ ملتان ہارس مین شپ کلب آف پاکستان حاجی مار اقبال حسین چاون پیراں خائے ملتان ملک طاہر یونس وٹو ڈی جی پی ایچ اے چیف آرگنائزر میلا زیر سرپرستی سید عدنان علی گیلانی جھنگی سیدام کرنل راؤ محمد ساجد سادے شریف پی ڈی ایچ اے لاہور رانا وکی ضلع ملتان جس کلب کا پہلا جوڑا مار مراد عباس چاون گھوڑا حسن جہاں مار شباد احمد سیال ضلع ملتان گھوڑا فخر ملتان ون چاون صاحب کے چار نمبر دوسرا سوار مس گیا جی پہلا چار دو زیرو محترم جناب احمد بٹ صاحب مراد آباد چاون صاحب کی کامیابی 2000 روپیہ حوصلہ افزائی راؤ عمر ایکسپولین ملتان گھوڑا یس مائی ڈارلنگ مار مراد عباس چاون مار جوید عباس چاون گھوڑا نالین عقاب لاہور کلب لیڈیز ٹیم انٹرنیشنل نہیں انٹرنیشنل تو نہیں سمیہ اعجازی ہمارا ریاض ہرا شہریار حمزہ تارے مار جوید عباس چاون راؤ عمیر دوڑ گئے چار چار محمد علی خان ککے سئی سیالکوٹ غیر حاضر پوری ٹیم غیر حاضر جی آر رحمان غازی ٹین پیکنگ کلب منڈی بول دین حاجی چوری محمد اسلم رانجا رتو وال سلا منڈی بول دین سرپرست سیالا چوری یاسر رفاد علی ارباز خان کسوال محمد عبداللہ خان بلوچ ٹھیک ہے بالکل ٹھیک ہے جی ہاں واپس ملتان بڑا سفر ہے جی نہیں دو ایونٹ باقی جی حاجی چوری محمد اسلم رانجا رتوال ضلع منڈی بول دین
سارپرست اعلی چوری یاسر رفعت رانجا رتوال، پریزیڈنٹ چوری فیصل شہداد گوندل، سہاوا بولانی، وائس پریزیڈنٹ چوری ناصر مختار الوانا، سواران ینگ رائڈر چوری عبدالرحمان رانجا، ماشاءاللہ پہلے ٹیم کیپٹن حاجی چوری مناظر علی رانجا رتوال حال دبئی، گھوڑا یاسوب چوری خرم شہزاد گجر المرو پٹھانے خان گھوڑا بلند بخت ہے. چوری مناظر علی رانجا رتوال ضلع منڈی بولدین حال دبئی جی، چوری عبدالرحمان رانجا جی سونی ہے جی، حاجی چوری مناظر علی رانجا چوری خرم شہزاد گجر ویل پٹھانے خان ویل امریکہ گروپ پٹھانے خان دے چار نمبر، چوری نئی مشتاق گوندل آفریہ منڈی بولدین گھوڑا ورد، چوری آفتاب شبیر وڈیچ مرالا گھوڑا نکا ناسو، آفتاب شبیر دے چار نمبر کلب مکمل، گجل ٹینٹ پیکنگ کلب آف پاکستان کلب نمبر 61 ہری پور ہزارہ صوبہ کے پی کے، بانی کلب خان زادہ افتخار اشرف خان گجل مرحوم، خان زادہ زید انور خان گجل سرپرست اعلیٰ، پریزیڈنٹ خان زادہ شہزاد انور خان گجل، چیئرمین سید علیم شاہ پاشا المعروف پاشا شاہ جی، تحصیل ممبر ہری پور ہزارہ وائس چیئرمین جواد اللہ ملک، جناب محمد علی رندھاوا صاحب کمشنر لاہور، طاہر فاروق خان انہوں دے مہمان، خان زادہ شہزاد انور خان گجل گھوڑا ساجن، سید علیم شاہ پاشا گھوڑا سمگلر، پہلے دے چار دوہ دا زیرو، خان زادہ وقار اشرف خان گجل گھوڑا لاڈلا، چوری شباد اختر چکری وکیلا گھوڑا چاند، چار چار نمبر بہت خوب، محمدی ایدری حسینیہ بھوچرا ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، بانی کلب چوری محمد اسلم بھوچرا مرحوم، موزا بھوچرا جھنگ پریزیڈنٹ مار مظفر آباد چچکانا، سارپرست ضلع چوری شہزاد اسلم بھوچرا موزا بھوچرا ضلع جھنگ، سواران چوری حماد اسلم بھوچرا ٹیم کیپٹن مار مظفر آباد چچکانا، بامرا چوری شہزاد اسلم بھوچرا ارے صاحب بھوچنا ضلع جھنگ، اچھا پیار جی، مار مظفر آباد چچکانا بامرا چودھری شہزاد اسلم بھوچرا فاسٹ پیئر، ویری گڈ چچکانا صاحب، او ہو چار چار نمبر جی، مار احمد علی خان مکھیانا نمبردار 268 کھوکھرا چنگ، خان زید اکرم خان بلوچ، محترم جناب حاجی ملک محمد ہارون خان بندیال رئیس صاحب بندیال سر خوش آمدید،
مار احمد علی خان مکھیانا نمبردار خان سید اکرم خان بلوچ ویل ڈن بہت خوب زیرو زیرو عالم شاہ گیلانی نظام آباد کلب باؤ فون سلا چکوال مہمان سوار جناب ملک عثمان غنی بٹو صاحب بانی کلب راجہ ظہور حسین آپ فون سلا چکوال سرپرست اعلی راجہ عاطف ظہور آپ فون چکوال حال دبئی پریزیڈنٹ ڈاکٹر راجہ عاصم ظہور فون چکوال وائس پریزیڈنٹ سردار سمیر ایڈوکیٹ اوڈروال سینئر وائس پریزیڈنٹ راجہ ذوالقرنین حسین کیانی فون جنرل سیکرٹری راجہ عاقف ظہور فون زیر نگرانی سید فیاض حسین شاہ صاحب نوتک ضلع بکر سواران راجہ محمد سلطان عاطف فون ضلع چکوال راجہ عاطف ظہور آپ فون ضلع چکوال راجہ عاصم ظہور آپ فون چکوال ماشاءاللہ کھوڑا سمراٹ اچھا پیار جی جناب محترم انجینئر آصف رضا خان صاحب ماشاءاللہ شام کے بھٹیاں ملک محمد علی صاحب ایڈمن منیجر سر خوش آمدید راجہ عاطف ظہور آپ بھون تلا چکوال دبئی گروپ گھوڑا کنگ آف چکوال آئے جی دونوں بھائی بڑا اتفاق سید فیاض حسین شاہ نوتک بکر گھوڑا سمگلر خان ماجد خان بلوچ انجینئر آصف رضا خان ماشاءاللہ شام کے بھٹیاں ضلع لاہور وٹو صاحب دا اچھا جشن مبارک باد 1000 پیاؤ سلفزائی ملک محمد علی صاحب ایڈمن منیجر صاحبان انٹرنیشنل وٹو صاحب دا اچھا انتظامات مبلک 1000 پیاؤ سلفزائی دکھی سید فیاض حسین شاہ ایک دے چار نمبر ہو گئی چوتھے جی سکندرآباد ٹینٹ پیکنگ کلب ضلع میاں والی چیف آرگنائزر جناب چوری خالد محمود گجر لاہور سرپرست اعلی الحاج ملک سرفراز خان سابق ناظم پکی شاہ مردان چڑھنے دیر کے لیے لانی منور شہزاد خان آپ بٹیاں ضلع میاں والی ملک بنی امین سکندرآباد ضلع میاں والی جی کلب نمبر 64 سکندرآباد ٹینٹ پیکنگ کلب آف سکندرآباد ضلع میاں والی
چوری عادل محمود گجر انہوں دے مہمان منور شہزاد خان آپ بیٹیاں ملک بنی امین آف سکندر آباد ضلع میاں والی حسبی اللہ حسبی اللہ دوسرے دے چار نمبر ملک عمیر سکندر سکندر آباد خان تبسم خان شباد خیل آف شباد خیل ضلع میاں والی جی ملک عمیر سکندر سکندر آباد خان تبسم خان شباد خیل آف شباد خیل ضلع میاں والی جوڑا آیا جی خان تبسم خان ویل ڈن چار چار نمبر بہت خوب جناب شاہین ہارس مینشپ کلب آف پاکستان باؤ محمد رفاقت گجر فتح فنڈ تحصیل کھاریاں حال یو ایس اے پریزیڈنٹ میاں محمد خان گجر نور جمال وائس پریزیڈنٹ مار محمد عارف خان نول کوٹ سائی سنگھ ضلع جھنگ جنرل سیکرٹری مار انور علی کاواں چک نمبر 163 ڈبا جھنگ سردار قمر خان بلوچ کنجوانی ماشاءاللہ انہاں دے ناں تے ٹیم مار غدن فرباس کاواں ڈبا جھنگ گھوڑا پسرے جگ سنگار مار اختر عباس سپرا گھوڑا چن وریام انہاں تو بعد جناب چوری راج بختیار گوندل صاحب وار ماں پہنچ جاؤ جی مار انور علی کاواں غدن فرباس کاواں چار زیرو زیرو پہلا قلعہ ہی ڈگ گیا جی مار انور علی کاواں گھوڑا وجدان مار ذاکر عباس لک گھوڑا سلطان جی پیئر نمبر 2 جی مار انور علی کاواں گھوڑا وجدان مار ذاکر عباس لک دوسرے دے چار چراغ ہارس رائڈنگ کلب آف پاکستان بانی کلب چوری مظہر عدالت چیلیاں والا ضلع منڈی بولدین سرپرست والا میاں الدتا شاہ کلی پریزیڈنٹ چوری امتیاز احمد امرا خان وائس پریزیڈنٹ میاں زید محمود آف کولیاں شاہ حسین ضلع گجرات جی بٹو صاحب دے مہمان میاں زاہد محمود کولیاں شاہ حسین گھوڑا فخر چراغ چوری راج بختیار گوندل منڈی بولدین گھوڑا کٹ کیٹ گھوڑا کٹ کیٹ
پہلے دے چار جناب علی ریاض پھٹی آف سیویا ضلع منڈی بولدین گھوڑا جانی واکر استاد شاہد عمران قریشی گھوڑا فیمس بوائے جی پیار نمبر دو ویل ڈن بھٹی صاحب ویل ڈن اسلام دین ٹینٹ پیکنگ کلب تریڈواں والا ضلع گجرات حاجی چوری محمد اصغر گجر مرحوم تریڈواں والا بانی کلب حاجی چوری صابر حسین گجر تریڈواں والا ایم ڈی دین پیلس چیئرمین کلب چوری احمد حسن رانجا ڈیپٹی کمشنر پنجاب چوری ذوالفقار علی باگڑی صاحب دے ناں تے ٹیم چوری صابر حسین گجر تریڈواں والا گھوڑا ال سکب استاد محمد امین تریڈواں والا گھوڑا ال ترب جوڑا یہ چوکڑا جی چوری قمر اصغر تریڈواں والا چوری زبیر امجد گجر بیکن والا پہلے جوڑے حاجی صابر صاحب آئے جی آل ملک کلب اٹک ریڈی پہلے دے چار چوری قمر اصغر تریڈواں والا بہمرا چوری زبیر امجد گجر بیکن والا پیئر نمبر دو راجہ عمران راجہ عمر راجہ مظہر ہستال ضلع چکوال آل حیدر رائل سٹار کلب چکوال ماشاءاللہ اپنی ٹیم دی آمد مبارک باد راجہ حمزہ اظہر سٹوڈنٹ ایچ ایس این کالج لاہور گھوڑا اڈیک جی مبلک 2000 روپیہ 5000 روپیہ حوصلہ افزائی شیخ احمد احسان اللہ ٹیم کیپٹن گھوڑا لجپال آل شیخ ٹینٹ پیکنگ کلب آف پاکستان شیخ احمد احسان اللہ اٹیک میجر شیخ احمد فراز اللہ اٹیک شیخ احمد احسان اللہ ٹیم کیپٹن گھوڑا لجپال استاد ملک رب نواز بھجنا والا ضلع سرگودا گھوڑا دور نجف شیخ احمد احسان اللہ ٹیم کیپٹن گھوڑا لجپال استاد ملک رب نواز چک بچنا والا سرگودا گھوڑا دور نجف شیخ صاحب دے چار نمبر شیخ احمد احسان اللہ کامیاب استاد امجد بامرا ملک محمد عثمان گھوڑا چان مائی گھوڑا درباری استاد امجد خوشابی گھوڑا چان ماہی ملک محمد عثمان گھوڑا درباری پہلے دا زیرو دوے دا چار جناب شیخ احسان اللہ صاحب شیخ احمد احسان اللہ دی کامیابی گھوڑا لجپال اچھے دوڑن تے 2000 روپیہ حوصلہ افزائی ملک حسن اکبر خان ہاں ملک احمد حسن خان میری ٹاؤن اٹیک
ماشاءاللہ کلب دی کامیابی ٹیم دی کامیابی تے مبلک 5000 روپیہ اس لدائی مار قاسم حسین واگا انٹرنیشنل رائڈر ماشاءاللہ شیخ احمد احسان اللہ دی کامیابی ملک حسن صاحب دی کامیابی 1000 روپیہ اس لدائی ملک عاطف جاوید میری ٹاؤن شیخ احمد احسان اللہ صاحب دی کامیابی 2000 روپیہ حوصلہ دائی اور مبارکباد شیخ منصور صاحب ماشاءاللہ شیخ احسان احمد صاحب دی کامیابی 2000 روپیہ حوصلہ دائی چوری نجف جٹ صاحب شیخ احمد احسان صاحب دی کامیابی ماشاءاللہ بہت خوب 5000 روپیہ حوصلہ دائی اسامہ تابش صاحب جناب شیخ احسان احمد صاحب کی کامیابی جی مبلغ 1000 روپیہ حوصلہ افزائی کراب نمبر 74 کول 75 جی راجہ احمد صاحب کی طرفوں راجہ ارم حمزہ صاحب کی کامیابی حوصلہ افزائی 1000 روپیہ حوصلہ انعام مار قاسم حسین واگا صاحب ماشاءاللہ اچھی کامیابی دے 1000 روپیہ حوصلہ افزائی الحیدر رائل سٹار کلب قابل احترام جناب ملک احمد صاحب خصوصی یامن ملک طاہر یونس وٹو صاحب دے اچھا جشن کران تے مبارکباد 5000 روپیہ حوصلہ افزائی الحیدر رائل سٹار نظام آباد کلب چکوال چوری ناصر حسین اب ڈب چکوال راجہ محمد عظیم الحق منہاس چستال چکوال پریزیڈنٹ راجہ مظہر حسین آفستال ضلع چکوال راجہ حمزہ اظہر سٹوڈنٹ ایچ ایس این کالج لاہور گھوڑا اڈیک مار قاسم حسین واگا گھوڑا سمند ناز راجہ حمزہ اثر سٹوڈنٹ ایچ ایس این کالج لاہور گھوڑا اڈیک مار قاسم حسین واگا گھوڑا سمند ناز جی آؤ جی دوسرے دے چار مار احسان اللہ سپرا چوری حذیفہ علی گجر پیئر نمبر 2 جی مار احسان اللہ سپرا چوری حذیفہ علی گجر آ گئے جی پہلے دے چار لاہور رائڈنگ لیڈیز ٹیم جی ہری اپ فاسٹ پیئر سمیہ اجازی امارا ریاض سمیہ اجازی امیرا ریاض لیڈیز پیئر سمیہ اجازی امارا ریاض ہری اپ پلیز
سمیہ اجازی، امارا ریاض، فاسٹ پیئر، سمیہ اجازی، امارا ریاض ہے، جناب چوری امجد بابکا صاحب، میاں زید محمود گجر صاحب دی شاندار کامیابی، ماشاءاللہ اچھے دوڑن تے مبلک 1000 روپے حوصلہ افزائی، لیڈی پیئر نو، سیکنڈ پیئر ہیر شہریار، ہیرا شہریار، حمزہ طارق، ہیرا شہریار، حمزہ طارق، فور پوائنٹ، چوری نعمان صاحب چیئرمین لکھنوال، میاں صاحب محمود صاحب کی شاندار کامیابی، 5000 روپیہ حوصلہ افزائی، زوار چوری عدیل عباس صاحب چکوال، گھوڑا نہ لینے تاویہ، جناب ملک محمد آصف عباس صاحب چکوال، گھوڑا عطا شاہ زین، جی سرے تے آؤ جی، شاہین کلب دا نمبر ہے، زوار چوری تقی عباس صاحب آؤ جناب، ہاں زواد چوری عدیل عباس چکوال، پیئر آصف عباس آ گئے جی، دوسرے دے چار نمبر آصف دے جی، آصف کامیاب، لکھ لو جی، جی زمان خان، سلطان علی، حاجی والا، گھوڑا ڈان، محمدی ایدری سلطانیہ، شاہین کلب آف پاکستان، سواران حاجی ملک فتح شیر خان، بندیال مرحوما، بندیال ضلع خوشاب، پہلے سوار جناب ملک محمد ہارون خان بندیال، رئیس صاحب بندیال، گھوڑا اسب اعظم، چوری عرفان اشرف گجر، چک 449 گھوڑا خیبر، چوری عبد الرحمان گجر، چک 449 سمندری، گھوڑا حسرت، شاہین کلب دا جوڑا، چوری عرفان اشرف گجر نمبردار، چک 449 سمندری، گھوڑا خیبر، چوری عبد الرحمان گجر، گھوڑا حسرت، جوڑا آیا جی، دوسرے دے چار عبد الرحمان، چوری احمد رضوان گجر، سردار ابراہیم گجر، چک 449 گابے سمندری، چوری احمد رضوان گجر، گھوڑا ساجن، سردار ابراہیم گجر، گھوڑا ٹھاکر نمبر 1،
دوسرے دے چار زوار ملک امجد علی خان کوہاوڑ کوٹلہ جام ضلع بکر خصوصی تشریف آوری بٹو صاحب دے اچھے جشن کران تے مبلک 1000 روپیہ حوصلہ افزائی چوری زبیر ریاست گجر میاں عبد القادر گجر چک 449 گاہ سمندری پہلا چار میاں عبد القادر صاحب مس گئے جی زبیر ریاست دے چار نمبر جی رائے بابا نواد خان خیالی کا رائے سنی آفتاب خان خیالی کا رائے بابا نواد خان خیالی کا رائے سنی آفتاب خان خیالی کا اے میاں صاحب جوڑا دوبارہ ہی خیرات دے رہے اے سنی آفتاب خیالی کا کتنے ہیں خیرات دے رہے ہیں سردار نبیل گجر صاحب زندہ باد سردار ابراہیم گجر صاحب دی کامیابی 500 روپیہ حوصلہ افزائی سردار صاحب تساں لاہور آئے ہو گھوڑے پورے کرو بادشاہ ہو یہ فورٹریس سٹیڈیم ہے الحاج میاں محمد انور گجر انٹرنیشنل جائید آبادی سمندری پول لینے دی کامیابی تے 1000 روپیہ حوصلہ افزائی اے غیر حاضر دیکھو جی جناب زوار چوری طاہر عباس صاحب رئیس صاحب چکمال ماشاءاللہ خصوصی یامن شیخ احمد احسان اللہ صاحب دی کامیابی شاباش 1000 روپیہ حوصلہ افزائی سواران جناب چوری اجاد احمد گجر ڈھوک گجران ضلع راولپنڈی ملک مشتاق احمد اوان نانو آنا ضلع حفظ آباد ٹیم کیپٹن جناب چوری نصیر احمد گجر ہنجراما والا گھوڑا سلطان ملک حسن سردار اوان نانو آنا ضلع حفظ آباد گھوڑا عقاب چوری نصیر احمد گجر ہنجراما والا گھوڑا سلطان ملک حسن سردار امان نانوانا گھوڑا عقاب جی دوڑو جی چار چار نمبر بہت خوب محمد رفیق گل صاحب ماشاءاللہ میاں زاہد محمود صاحب دی شاندار کامیابی مبلک 1000 روپیہ حوصلہ افزائی ہاں گل صاحب بہت شکریہ جی چوری ارشد اکرم گجر گھوڑا فخر چک گجراں ملک عبد الحنان امان نانو انا حفظ آباد گھوڑا کرم جی پیئر نمبر دو جی چار چار نمبر مار ذوالفقار علی گڈگور بورے والا بہاڑی ہے جی ذوالفقار گڈگور نواب زادہ ملک ارسلان خان نواب آف کوٹ فتح خان ضلع اٹیک مار ذوالفقار علی گڈگور صاحب آ جاؤ
رانجا کلب دے سوار مار سلفکار علی گٹگور بورے والا سلا بیاڑی چار نمبر لکھ لو جی شکریہ جناب چوری علی افضال رانجا صاحب رئیس صاحب گوجرا سلا منڈی بول دین مار سلفکار گٹگور صاحب دے کوڈا کٹ کے کلا مارن تے ہے 1000 روپے اس لفظائی WW ٹینٹ پیکنگ کلب آف پاکستان ریڈی ہاں ملک مشتاق احمد نمان آف نانوانا ضلع حفظ آباد اپنے چار سواراں دی کامیابی تے مبارکباد 1000 روپیہ حوصلہ افزائی میاں عبد الوہود وحید پوری صاحب دا کلب میاں وقار وحید پوری میاں محسن رشید پوری میاں ہارون سکندر مگوں پہلا جوڑا میاں وقار وحید پوری کھوڑا راج کمار استاد احسن مظہر کلیٹ گھوڑا رومیو جناب وقار وحید پوری فیصل آباد گھوڑا راج کمار استاد احسن مظہر کلیٹ گھوڑا رومیو میاں وقار وحید پوری صاحب دا پیار آیا جی ماشاءاللہ بہت خوب ویری گڈ استاد ارشد کلیٹ گھوڑا رومیو جونیئر چوری باسط فروغ گجر گھوڑا حسین زوار حسنین طالبہ خانوانا ضلع جنگ میاں وقار وحید پوری صاحب دی شاندار کامیابی 1000 روپیہ حوصلہ افزائی ارشاد نمبر 44 جی قلم مکمل سواران حاجی ملک فتح شیر خان بندیال مرحوم آپ بندیال ضلع خوشاب جناب ملک محمد ہارون خان بندیال رئیس صاحب بندیال ضلع خوشاب بسم اللہ جی جی گھوڑا اسپ اعظم حاجی ملک محمد ہارون خان بندیال رئیس صاحب بندیال ویل ڈن بندیال صاحب ویل ڈن ویری گڈ بہت خوب زبردست ہے رائے بابر نواز خان خیالی کا رائے سنی آفتاب خان خیالی کا چار آفے چوری اسد اللہ بڑیچ چک دادن ضلع گوجرانوالا حافظ چوری اسد اللہ بڑیچ چک دادن ضلع گوجرانوالا حافظ اسد اللہ بڑیچ چک دادن ضلع گوجرانوالا مس گئے جی
زمان خان گھوڑا میجک سلطان علی حاجی والا محمد رضوان گھوڑا ڈان سوار سبان ریڈی سیکنڈ راؤنڈ قلعہ آڑی قلعہ چینج کرو جی سیکنڈ راؤنڈ قلعہ آڑی غادی راوی اتحاد ٹینٹ پیکنگ کلب آف پاکستان وقت دے پابند ٹائم دے پابند ہے ٹیم موجود ہے جی چوری جوید اقبال المعروف رانا صاحب سوساں ٹیم کیپٹن ملک عرفان محمود بٹو انٹرنیشنل رائڈر گھوڑا الجائف میاں عبید الہی گجہ چکترائے منڈی بولدین گھوڑا وین ڈیزل پہلا جوڑا جی قلعہ آڑی شہباز بھائی قلعے والے لگاؤ لگاؤ سنگل فائنل اس تو بعد ٹیم آف ایٹ ادھر بیٹھے ذرا ہمیں رکاوٹ نہ بنے یا بینر سے پیچھے آ جائیں باؤنڈری سے پیچھے جناب ملک عرفان محمود بٹو انٹرنیشنل رائڈر گولڈ میڈلسٹ گھوڑا الجائف میاں عبید الہی گجہ چکترائے منڈی بولدین گھوڑا وین ڈیزل پہلی دکی او یس گڈ پراگریس بہت خوب جی ملک اظہر اقبال بٹو گھوڑا مہاراجا ملک ہمایوں خان بٹو گھوڑا گولڈن بوائے ملک اظہر اقبال بٹو ملک ہمایوں خان بٹو دوے دے چار الحاج میاں محمد انور گجہ چک 444 گابے سمندری ملک عرفان بٹو صاحب دی کامیابی 500 روپیہ اس لفدائی انجینئر آصف رضا خان شام کے بھٹیاں ضلع لاہور ملک عرفان بٹو صاحب دی کامیابی 1000 روپیہ اس لفدائی اور شاباش ایسے گارڈن ٹینٹ پیکنگ کلب آف پاکستان جناب ڈاکٹر سید رضوان حیدر گھوڑا فخر راوی حسان جمال یوسف ایچی سونین گھوڑا فخر پنجاب جوڑا جی حاجی راجہ محمد سرور لمبارا پران ہال یو ایس اے ماشاءاللہ ملک عرفان محمود بٹو میاں عبید الہی گجر صاحب دی کامیابی تے شاباش 1000 روپیہ حوصلہ افزائی پہلا اور دوسرا سوار ڈاکٹر سید رضوان حیدر جی ملک سجاوا لوان گڑی اوان ضلع حفظ آباد جوڑا آ گیا جی شاباش نکیا شاباش ویلڈن پہلے دے چار نمبر جی محمد اسحاق خان ایچی سونین گھوڑا فخر خان ساری ملک سجاول امان یہ دوڑ گیا سواران حاجی غلام محمد گواس مرحوم ٹیم کیپٹن
چار نمبر مل سجاول امان مار ناصر باز گواس انٹرنیشنل رائے محمد آصف کھرل انٹرنیشنل ایسے گارڈن ٹین پیکنگ کلب آف پاکستان سوار سبان ٹائم دی پابندی سنگل فائنل سیکشن آف ایٹ وہ بھی ریڈی ہو جاؤ جی حاجی مار ناصر عباس گواس انٹرنیشنل ٹیم کیپٹن رائے محمد آصف کھرل عالمر بھولا مکوانا فیصل آباد چار چار نمبر جی پیئر نمبر دو رائے وسیم سلطان کھرل مار سجاول خان پروانا رائے وسیم سلطان کھرل مار سجاول خان پروانا ملا کے جوڑ کے لاہور آئے مل ملا کے جوڑ کے رائے وسیم سلطان کھرل مار سجاول خان پروانا چار چار نمبر اچھا سجاول دا قلعہ ڈگ گیا دو نمبر جی وسیم دے چار نمبر سواران حضرت ابو انیس صوفی محمد برکت علی لدھیانوی رحمت اللہ علیہ سوار دوڑن کے جناب سنگل رائے شہد عباس مارت رائے شہد عباس مارت آ گئے جی نہیں جی یہ ہاں کلا ہی کو لگو یا جی محمدی ایدری سلطانیہ شاہین کلب آف پاکستان اللہ حامی و ناصر محمدی ایدری سلطانیہ شاہین کلب آف پاکستان جی سواران چوری خدا یار مہدی گجر مرحوم ٹیم کیپٹن سید حسن رضا بخاری گھوڑا نالین اشل چوری طارق زمان گجر پسوال گھوڑا عطائے علمدار پہلا جوڑا جی سید حسن رضا بخاری منڈی بول دین چوری طارق زمان گجر واہ واہ ویل گجر ویل حسن بخاری صاحب دے چار نمبر جی چودھری سر مار مشتاق مہدی نانگا چک نانگا جنگ سنگل مار مشتاق مہدی نانگا چک نانگا جنگ سنگل نانگا صاحب آ جاؤ جی مار مشتاق مہدی نانگا چک نانگا جھنگ مس گئے ٹیم مکمل جناب چوری راج بختیار گوندل منڈی باولدین سید حسن رضا بخاری صاحب دی کامیابی 500 روپیہ انعام جی محمد طاہر بٹو صاحب دے نام تے ٹیم سیکشن بنام چوری ذوالفقار علی باگڑی رائے جاوید اسلم خان خیالی کا رائے آصف حیات خان خیالی کا رائے انیس اجمل کھرل تراوے آؤ جی تینوں ٹھیک ہے رائے جاوید اسلم خان خیالی کا چوری مہد اقبال بسال آب بسال ضلع منڈی بولدین سید حسن رضا بخاری صاحب کی کامیابی تے 1000 روپیہ حوصلہ افزائی جاوید دے چار نمبر جی جی رائے آصف حیات خان خیالی کا رائے انیس اجمل کھرل
مار مظفر آباد چچکانا ماشاءاللہ کوڑیاں والا جنگ اپنے دوست بھائی سید حسن ادا بخاری صاحب کی کامیابی 1000 روپیہ حوصلہ افزائی جوڑا آیا جی خان تبسم خان شباد خیل آپ شباد خیل ضلع میاں والی سید حسن دا بخاری صاحب دی کامیابی تے ماشاءاللہ 1000 روپیہ حوصلہ افزائی جی سواران حاجی ملک فتح شیر خان بندیال آپ بندیال ضلع خوشاب جی حاجی ملک محمد ہارون خان بندیال کھوڑا اسپ اعظم مار منصبدار خان برال کھوڑا چاند اٹھارہ اور انیس تاریخ شہیدان علی گراؤنڈ ای ایف پی اس فیڈریشن دی طرفوں اے پہلا میلہ شہیدان علی گراؤنڈ وچ ہوئے گا جیدا گجران لا ڈویاں نے میلہ شہیدان علی گراؤنڈ وچ ہوئے گا منڈی بول دین ہاں گجران والا ڈویاں دیاں اے جناب جڑیاں رجسٹر ٹیماں نے اس گراؤنڈ وچ او دوڑن گے حاجی ملک ہارون خان بدیال جوڑا مس گیا جی مار مظہر اقبال برال چوری علی حسن دیو جوڑا نمبر دو مار مظہر اقبال برال چوری علی حسن دیو علی حسن دیو دی چار نمبر میاں عبدالقادر صاحب واپس آؤ میاں عبدالقادر سواران جناب چوری گل شیر خان گوندل مرحوم ٹھٹی نور جناب چودھری شمشیر علی گوندل اونا دی ٹیم گھوڑا مرجان چوری یاسر علی عباس گوندل ٹھٹی نور گھوڑا پخراج جوڑا جی آ گیا دوسرے دے چار یاسر علی عباس چوری زبیر ریاست گجر ینگ رائیڈر بہمرا بابر نواز خیالی کا رائے سنی آفتاب خان خیالی کا تراوے سوار آؤ جی ٹیم آف ایٹ دیاں لسٹاں بھیجو بھائی ساؤنڈ آپریٹر تواڈا جڑے ساؤنڈ سسٹم دی آواز میرے تک پہنچ رہی ہے بھائی تھوڑی تھوڑی ہم بھی آ رہی کرنٹ بھی آ رہا ہے پہلے دے چار جی رائے بابا نواز خان خیالی کا رائے سنی آفتاب خان خیالی کا جوڑا زوار چوری نوازش علی حسن گوندل چیئرمین بڑی ایت گھوڑا شان سلطان سنگل اگے جوڑا جی پہلا سوار سنگل
سلطان زوار چوری غلام آباد ران جابو چکلان گھوڑا پرنس ہے. ہن آواز سلو ہو گیا تو ہم بھی ختم ہو گئی. نہیں تو سمجھو نا بھائی کوئی عام ہے, میرے کو پانچ ساؤنڈ سسٹم ہیں, میں انہاں گلاں نوں سمجھنا. عرفان حیدر قریشی اب قادر پور جیلم گھوڑا چند سلطان زوار چوری غلام بابا سران جابو چکلان جوڑا آیا جی. زیرو زیرو سوار جناب چوری نذیر حسین بھٹی سکھے کی گاؤں گھوڑا راج دلارا چوری ناصر قیوم بھٹی چیئرمین سکھے کی منڈی انہوں نے سیکشنی چوری راج بختیار گوندل صاحب ماشاءاللہ منڈی بہول دین زوار چوری نواز شلی حسن گوندل چیئرمین ہیں گھوڑا مضبوطی نال قلعے تے چڑھن تے قلعہ چھڈن تے 1000 روپیہ حوصلہ دائی. اے چار نمبر ویل پھٹی ویل چوری عبد الرحمان گجر بامراز سردار ابراہیم گجر سردار ابراہیم ہے جی. چوری مراتب شیخ بھٹی ماشاءاللہ نذیر حسین بھٹی صاحب کی کامیابی 1000 روپیہ حوصلہ افزائی. سواران جناب ملک مشتاق احمد امان نانو منا سلا حفظ آباد اس کلب کا پہلا جوڑا چوری نصیر احمد گجر ہنجراواں والا گھوڑا سلطان ملک حسن سردار امان نانو آنا ضلع حافظ آباد گھوڑا عقاب. چوری نصیر احمد گجر ہنجراواں والا چوری حسن ملک حسن سردار امان شاہین کلب دا پیئر دوڑو جی جوڑا آ گیا جی. ویل امان ویل ویل امان بہت خوب امان تے گجر کامیاب جی. چوری ارشد اکرم گجر چک گجراں گھوڑا فخر چک گجراں ملک عبد الحنان امان نانو من حافظ آباد گھوڑا کرم زیرو زیرو جی پنڈی غازی نظرآباد کلب ضلع راول پنڈی اے شاہین کلب دا کیڑا سوار باقی ہے اپنا نمبر اناؤنس ہویا اس لیے کیوں نہیں دوڑیا ہے گھوڑا چینج دس ججاں نوں دو چانس سائڈ تے کر لو جی سائڈ تے کر لو لاہور بھجن آ یار میں ان پہ لگ دن قلعے والے بھجدے پیا ہوں اے فورٹریس سٹیڈیم ہے قانون ہے احترام ہے پنڈی گادی نظرآباد کلب ضلع راول پنڈی کلب نمبر چار الحاج چوری عنایت الہی گجر نمبردار مرحوم دا کلب ملک مشتاق احمد نوان نانو انا ضلع حفظ آباد اپنے سوار دی کامیابی تے 1000 روپیہ حوصلہ دائی. پنڈی گادی کلب دی پہلی ٹیم ترائے سوار پہلا سوار سنگل چوری زبیر ریاض گجر ٹھوک گجراں کھوڑا نصیبہ والا چار نمبر بہت خوب اگے جوڑا جی چوری سجاد ارشاد گجر ٹھوک گجراں گھوڑا الجیف حافظ چودھری علی جاد اقبال گجر ٹھوک گجراں گھوڑا مرتجز بیسٹ پیئر
ماشاءاللہ بہت خوب جوڑا مس گیا جی چوری دل شاہ دلائی گجر نمبر دات ہو گجرا آج دے پروگرام دے جج نے زبادی اپنے سوار دی کامیابی 1000 پیاؤ سردائی الحاج میاں محمد انور گجر صاحب ماشاءاللہ پنڈی خادی کلب دی کامیابی 500 روپیہ حوصلہ دائی راجہ زبیر احمد آف لکھو گھوڑا مارشل چوری اصغر علی چتڑ گھوڑا غازی گفٹڈ پنڈی خادی کلب جی پہلی ٹیم جی سوار راجہ محمد زبیر خان لکھو ٹھیک ہے جی چوری اسکر علی چتڑ مس گئے ٹیم نمبر 3 راجہ سکلین نازے کاف لکھو ضلع راولپنڈی گھوڑا فخر راجپوت چوری شہزاد ناصر چتڑ گھوڑا فخر لکھو پہلا جوڑا جی راجہ سکلین ناز ایک چوری شہزاد ناصر چتڑ شاوا ساویا شاوا زندہ باد ون تالیاں بھائی بہت خوب زبردست ہے زبردست ہے جناب مار عامر ایاد گٹارا سرگوتا ماشاءاللہ مار حق نواز جج فیصل آباد خوب نو چانس حافظ خواجہ حمزہ یات واکینٹ گھوڑا سلطان سردار نعمان ہارون خان واکینٹ گھوڑا جکسر چوری توقیر ناصر پنڈ رانجا گھوڑا ہیرا تراوے کٹھے آ جاؤ جی چوری طارق محمود عرف غزنی ماشاءاللہ راجہ زبیر خان دے پیر دی کامیابی انہاں دے ساتھی دی کامیابی 1000 پیاؤ سلدائی راجہ یاسر صاحب دی طرفوں ماشاءاللہ اپنے پنڈی خادی کلب دی کامیابی 1000 پیاؤ حوصلفدائی پنڈی خادی کلب مکمل جی فیڈریشن میلہ پہلا فیڈریشن میلہ با مقام منڈی بولدین شہید علی گراؤنڈ تمام رجسٹر ٹیماں حصہ لے رہی ہیں انشاءاللہ 18-19 نومبر بروز ہفتہ اور اتوار ہاں چوری توقیر ناصر پنڈ رانجا انہاں دی کامیابی 4 نمبر جی 18-19 نومبر بروز ہفتہ اتوار ریجن نیز آبادی گجرانوالا سیالکوٹ گجرات ناروال منڈی حافظ آباد رجسٹر ٹیما جی رجسٹریشن جس کرامنی ہو جناب وہ رابطہ کرو جی رجسٹریشن ٹیما دا میلہ پہلا فیڈریشن میلہ با مقام گراؤنڈ شہیدان والی ضلع منڈی بولدین 18-19 نومبر بروز ہفتہ اور اتوار ہاں 17 نومبر تک جناب ٹیما رجسٹر ہو سکتی ہیں جی اسلام آباد گجر یونائٹیڈ نیز آباد کلب آف پاکستان جناب ملک توصیف احمد گجر افتر نول ضلع اسلام آباد گھوڑا شاہ تاج رائے رب نواز خان مارت گھوڑا اور ارمان چوری ایاز اسلم گجر کوہ نور میل راول پنڈی گھوڑا جانی ملک توصیف صاحب دے 4 نمبر رائے رب نواز خان مارت چوری ایاد اسلم گجر
جوڑا جی رب نواز خان مارا ویل ڈین بہت خوب دونوں کامیاب پہلا ہی کامیاب رائل میاں والینز ٹینٹ پیکنگ کلب آف پاکستان الحاج ہدایت اللہ خان نیازی مرحوم ماشاءاللہ اس کلب دے تراوے سوار کٹھے ٹیم کیپٹن محمد شہزاد عبداللہ خان نیازی گھوڑا حلیفہ استاد رفیع اللہ محمد علی والا گھوڑا شہیرا مرزا محمد سلیم مغل گھوڑا تھنڈر محمد شہزاد عبداللہ خان نیازی گھوڑا حلیفہ استاد رفیع اللہ میاں والی محمد علی والا سلا سرگودا گھوڑا شہیرا مرزا محمد سلیم مغل جی گھوڑا تھنڈر استاد رفیع اللہ تو علاوہ بقایا جناب ترائے سوار دوڑن کٹھے خان شہزاد عبداللہ خان نیازی مرزا محمد سلیم مغل مار عبدالغفار سپرا سوار زیرو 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 جی کلب نمبر سات ارائیں ٹینٹ پیکنگ کلب آف پاکستان چوری خرم شہزاد ارائیں چوری عدنان شہزاد ارائیں ایم ڈی میک اسلام آباد ملک عثمان گھڑنی بٹو صاحب دے مہمان تراوے سوار چوری عدنان شہزاد ارائیں گھوڑا سلطان مار غلام ممن رمانا گھوڑا فراس مار عثمان حیدر لک گھوڑا نالین اقاب اچھا ایک کلے تو بقایا جوڑا جی چوری عدنان شہزاد ارائیں اسلام آباد گھوڑا سلطان چوری عدنان شہزاد ارائیں گھوڑا سلطان بس گئے اگے جوڑا مار غلام محمد رمانا سیال سلطان پور جنگ مار عثمان حیدر لک جی گھوڑا نالین اقاب بھائی اٹھ اٹھ گھوڑے دوڑنے اپنی اپنی لسٹاں ججے سبان نو بھیجو ٹیم آف ایٹ براک ہارس مین شپ براک ہارس مین شپ کلب آف پاکستان چوری رضوان علی گھوڑا انمول بہمرا خان محمد خان نیازی ینگ رائڈر موسیٰ خیل ضلع میاں والی براک ہارس مین شپ کلب آف پاکستان چوری رضوان علی گھوڑا انمول خان عمر خان نیازی موسیٰ خیل
چار نمبر کوہاوڑ ٹینٹ پیکنگ کلب آف کوہاوڑ کلاں ضلع بکھر جی بانی کلب ملک عبد الستار کوہاوڑ مرحوم ٹیم کیپٹن جناب حاجی ملک فاروق حیدر کوہاوڑ کوہاوڑ کلاں ضلع بکھر ملک محمد آصف سیال بیسٹ پیئر ملک فاروق حیدر کوہاوڑ کوہاوڑ کلاں ضلع بکھر ملک محمد آصف جی اُدھے آواز نہیں جا رہی ویل ڈن کوہاوڑ صاحب ویل ڈن شاباش ویری گڈ کوہاوڑ صاحب دے چار نمبر رائل فرنٹ ٹینٹ پیکنگ کلب آف پاکستان ملک یاسر رضا امان آف جانا والا ضلع فیصل آباد ملک فاروق حیدر کوہاوڑ صاحب کی کامیابی مبارکباد مبلک 1000 روپیہ حوصلہ افزائی رائل فرنٹ نظآباد کلب آف پاکستان خان قبیم خان نیازی ضلع میاں والی گھوڑا سلطان ملک خاقان علی کوہاوڑ ایچ ای سونین گھوڑا سجل پہلا جوڑا جی چوری محمد عبد الرحمان رانجا رتوال ایچ ای سونین ماشاءاللہ ملک فاروق حیدر کوہاوڑ صاحب کی کامیابی 1000 روپیہ حوصلہ افزائی کلا ڈگ گیا جی موسیٰ عزیر لاہور ملک مقصود احمد میاں والی گھوڑا جگنو موسیٰ عزیر ملک مقصود احمد میاں والی گھوڑا جگنو ویل ڈن دیکھیا ویل ڈن ویل ڈن مس گیا جو جی کلب نمبر 17 کلب نمبر 11 لاہور ٹینٹ پیکنگ کلب لاہور اس کلب دا ریگولر نمبر جناب میاں عامر منور انٹرنیشنل رائڈر بامرا عمر عمر کمال گلبرگ لاہور پہلا جوڑا جی میاں عامر منور انٹرنیشنل رائڈر عمر کمال گلبرگ لاہور عمر کمال کے چار نمبر پٹی چینج کر گئے اچھا چار نمبر لکھو جی چوری عثمان گجر گلبرگ لاہور انصر عباس لاہور پیئر نمبر 2 چوری عثمان گجر گلبرگ لاہور انصر عباس لاہور پیئر نمبر 2 پہلا چار زیر سایہ یا قائم علی محمد علیہ السلام انجینئر آصف رضا خان پک شام کے بھٹیاں ضلع لاہور جی انہوں نے کلب دے سوار چوہدری محمد بلال جٹ چک 93 جٹا والا ضلع سائیوال گھوڑا جانی
شکریہ جناب محمد نوید بٹ صاحب ماڈل ٹاؤن لاہور چوری راج بختیار گوندل منڈی بولدین شول اینڈ عربین کلب دی اچھی پراگرس ماشاءاللہ مبلک دو دو ہزار روپیہ حوصلہ افزائی سواراں شاباش آل کبیر امان کلب خوری والا ضلع بنو خان وجات اللہ خان امان انٹرنیشنل گھوڑا شان کبیر چوری عمر علی گجر راول پنڈی گھوڑا لکی جوڑا آیا جی خان وجات اللہ خان امان چوری عمر علی گجر ویل خان ویل بہت خوب زبردست ہے دونوں کامیاب خان عرفات اللہ خان امان خان عبد ستار خان امان جوڑا خان عرفات اللہ خان امان گھوڑا راجو خان عبد ستار خان امان گھوڑا لاڈلا جوڑا جی ویلڈن خان عبد ستار خان امان پہلے چار عرفات اللہ کامیاب جی عرفان علی پھٹی گھوڑا جونیئر لاڈلا عرفان علی پھٹی عرفان علی پھٹی گھوڑا لاڈلا چار نمبر جی گڈ نواب رائڈنگ کلب کوٹ فتح خان ضلع اٹیک نواب زادہ ملک محمد ارسلان خان نواب آف کوٹ فتح خان ضلع اٹیک بہمراہ ملک عمر فاروق گھوڑا جی صاحبزادہ خواجہ غلام معین الدین دربار مانی شریف